گوبر شايد ڪندي ها گويا گوئي صفا ائين ٻارا ڪسي چل تون اچ هليا ها هل هل گم گم مزو اچ تر مزو اچ هلو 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 ها مزو اچ گم گم پي پاتل پي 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 خوش آهين دا؟ خير خير تون ٻڌاء من لڳو پئي. طبيعت صحيح آ؟ الله احسان شڪر آ مالڪ. ابا ڇا ٿيو آ؟ يار مان ڀڄندو ٿو اتي الائي ڇا ٿيو آ پڇاڻا ڪري ٿي. ڇا ٿيو آ ابا ڇا ٿيو؟ يار گوبر ڏاند منهنجو ڀڄي ويو. گوبر ڏاند؟ ها وڏو وي آء پي گوبر ڏاند هو سمجهين نه. ها ڀڄي ويو ڏٺو نه ڏٺو يار. اهو پهريون پڇيائون ته ٻه اکيون هيس. ها ٻه اکيون هيس ڪهڙي پاسي ڏي ويو؟ ۽ ڪن هيس ڪن. ڪن به ته هوندا ته توکي به جو ڪن آهن مون کي به جو آهن ڪهڙي پاسي چار دنگون هيس چار دنگون. ها بابا چار دنگون هيس ڪهڙي پاسي تان ڏٺو نه ڏٺو اهو ٻڌايو. نشانيون ته ٻڌاء. نشاني ته ڏنا اسان به. يار تان ڏٺو آ نه. پڇ هيس. پڇ به اٿس سمجهين نه. ها. ها هر شيء اٿس تون رڳو مون کي ويو ڪهڙي پاسي ڏي مون کي يار بيزار نه ڪر. ها. سڱ هيس سڱ. يار سڱ ته هر شيء هيس ويو ڪهڙي پاسي ڏي تان ڏٺو صحيح نه ڀلا اهو ته ٻڌايو نه مون کي يار. رنگ جو ڪهڙو هيو. رنگ جو اڇو گوبر ڏاند هئي وي آء پي صفا ائين هڪ نمبر ڀلا. ڪو نالو ٻالو لکيل هيس. نالو لکيل هيس ڪانڌو. ادا پڇ ۾ چڪو هيس. ها ها پڇ ۾ چڪو پڇ ۾ چڪو هيس نه اهو گوبر اٿئي. ها ويو ڪهڙي پاسي ڏي يار. لاهوتي لاهوتي. ابا ابا. تنهنجو ڏاند ڏٺم مون. ها ڪهڙي پاسي ڏي ويو. رنگ جو ڪهڙو هو. رنگ جو ويو ڪهڙي پاسي ڏي. اڙي اهو ته ڊاڪسن ۾ کڻي ٿا وڃن. ڪير ٿا کڻي وڃن. او هاڻي هاڻي. اي اهو بيزار ڪوٺي تان ته مون کي تان کڻايو ڇا ڀلا. وڃ وڃ.